ݙٹھا، تیں ݙٹھے۔ اماں منت لاویں ہا، اساکوں مدنی سئیں دے بچپن دے بارے تاں ݙساویں ہا۔ پاک بی بی آہدی اے، او مدینے دے ٻالو، میݙے مدنی دا میلاد سݨݨ والو، جے توݨی مدنی میں کنے نہ آئے ہن، اساں ݙاڈھے غریب ہاسے۔ ایجھا ساݙے گھر وچ کال ہا، بکھا مردا ساݙا مال ہا۔ میں وی تے میݙا گھر والا وی، اساں جنگل دے وچ گھاہ ودے کریندوں۔ ایݙوں مدنی دی آمد تھئی اے، گھاہ کوں پکڑیم تے آواز آئی اے، حلیمہ، اڄ چھوڑ ݙے گھاہ کوں، مکے وچوں چا آ محمد مصطفیٰ کوں، ول رنگ لیندا ݙیکھیں پاک خدا کوں۔ فرمائے نے، میں ݙر ڳئی ہاں جو اڄ تاڑی گھاہ تاں کائنا ہلیندا ہا تے اڄ کیویں ہلیندا پئے۔ آکھے، میں گھاہ کوں چھڑیندی ہاں، درخت دے پن کھڑی جھڑیندی ہاں۔ جݙاں لڑھی پکڑی ایم، آواز آئی اے، حلیمہ، اڄ چھوڑ ݙے میݙے پن کوں، مکے وچوں چا آ بی بی آمنہ دے چن کوں۔ جݙاں اپݨے قدمیں نال رنگیسے تیݙے صحن کوں، رب ماوݨ نہ ݙیسی دولت تے دھن کوں۔ فرمائے نے، جݙاں مٹھے عربی دے بارے ݙوجھی آواز آئی اے، میں تے میݙے گھر والے مکے دی تیاری بݨائی اے۔ فرمائے نے، اساں وی غریب، ݙاچی وی کمزور، اساں جݙاں پہنچوں، ساریاں دائیاں ٻال ای چئی امدیاں ہن، ݙاچیاں وی بھڄئی امدیاں ہن۔ میں سارے گھر پھر گھدم، آکھے نے، اماں ٻال تاں ہا پہلے چا ڳن۔ فرمائے نے، میں سارے گھر چھڑیندی ہاں، جتھوں قیامت تئیں کوئی خالی نہیں ولدا، او مٹھے محمد دے گھر ݙے پئی ویندی ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد، سوہݨے کی آمد۔ الحمدللہ، عالم دین آپ وی تشریف گھن آئن، آپ دا دیدار ہی کرو ٻیٹھے تے سبحان اللہ زور دا آکھو ٻیٹھے۔ حضور سئیں دے رنگے ہوئے پاک بی بی اماں حلیمہ حسین فرمیندی ہے جو سارے گھر چھوڑ میں حضور سئیں دے گھر ݙے ڳئی ہاں۔ فرمائے نے، میں کونڈی کھڑکائی ہم، ہک سوہݨی پڳ والے، اچے قد والے، سوہݨی صورت والے حضور سئیں دے ݙاݙے حضرت عبدالمطلب سئیں ہن۔ فرمائے نے، میکوں ݙیکھ تے آکھے، نڑی بی بی کون ہئیں تے کیویں ہئیں؟ آکھے، میں آکھیم، کریما، میں وی دائی ہاں، طائف کنوں آئی ہاں، ٻال چاوݨ کیتے حاضر تھئی ہاں۔ فرمائے نے، اماں ٻال وی ہے، ݙیندے وی ہوں، ناں تاں ݙس، تیݙا ناں کیا ہے؟ آکھے، میں آکھیم، سئیں میݙا ناں ہے حلیمہ۔ فرمائے نے، اماں حلیمہ دا معنی ہے حوصلے والی، حلیمہ دا معنی ہے عاجزی والی۔ تے جیڑھے عاجزی کریندن، رب سئیں انہیں کوں بلندیاں تے پڄیندن۔ فرمائے نے، اماں ناں تاں تیݙا سوہݨا ہے، ݙس تیݙا قبیلہ کیڑھا ہے؟ آکھے، سئیں میݙا قبیلہ بنو سعد ہے۔ فرمائے نے، اماں مبارک ہووی، تیݙا قبیلہ وی ݙاڈھا چنڳا ہے۔ اماں سعد دا معنی بختیں والا، سعد دا معنی مقدریں والا، سعد دا معنی خوش نصیب۔ او قبیلہ کیوں نہ خوش نصیب ہووے، جتھاں ٻکریاں چراوݨ آلا رب دا حبیب ہووے۔ فرمائے نے، اماں اے جیڑھا قبیلہ ہے، ہندے ٹنڈے تے میݙا محمد ٻکریاں چریسے، تے شانہ وی میݙا مٹھا محمد۔